اسلام عليڪم ناظرين آواز نيوز ۾ ڀليڪار مان آهيان غزالا ابڙو سڀ کان پهريان هڪ نظر هيڊلائنز تي. اسلام آباد هاء ڪورٽ پيڪا آرڊيننس 2022 کي غير آئيني قرار ڏئي ڇڏيو. Chief justice Athar Minallah PECA ترميمي آرڊيننس خلاف داخل درخواستن تي محفوظ ڪيل فيصلو ٻڌايو. سپريم ڪورٽ جي فيصلي کانپوء قومي اسيمبلي جو اجلاس سڀاڻي صبح جو ساڍي ڏهين وڳي گهرائڻ جو فيصلو. ذريعن موجب عدالتي فيصلي جي ڪاپي قومي اسيمبلي سيڪريٽري کي ملي وئي، قومي اسيمبلي جو ڌار اجلاس طلب نه ڪيو ويندو، هلندڙ شيڊيول مطابق سڀاڻي اسيمبلي جو اجلاس ٿيندو. اجلاس جي ڇهه نڪاتي ايجنڊا جاري. سپريم ڪورٽ طرفان گذريل ڏينهن اسپيڪر جي رولنگ غير آئيني قرار ڏيڻ ۽ قومي اسيمبلي بحال ڪرڻ واري فيصلي کانپوء اڄ رپئي جي مقابلي ۾ ڊالر جو ملهه گهٽجي ويو. انٽر بئنڪ مارڪيٽ ۾ ڊالر ٻه رپيا 36 پئسا گهٽتائي کانپوء 185 رپيا 81 پئسن جي سطح تي اچي ويو. گذريل ڏينهن ڊالر 189 رپين تائين پهچي ويو هو. پاڪستان اسٽاڪ مارڪيٽ ۾ به تيزي نظر اچڻ لڳي.